السلام عليكم، مرحبا بكم، تابعوا معي. إذا الصفحة رقم 14 من كتاب كوكليكو. إذا حسب الطلب بعض الإخوة والأخوات في القناة، إذا نقول بسم الله غيكري لي فراز اون رومبلاسون لي غوب نومينو سوليني بار دي برونو. إذا أعد كتابة هذه الجمل مع إعادة صياغة هذه الكلمات المسطرة بضمائر، تعويض هذه الكلمات بضمائر. إذن les oiseaux s'abritent de l'orage. Les oiseaux, on dit un oiseau ici au pluriel, alors on la remplace par il avec s. D'accord. كنت قد أنجزت هذا ولكن أعدت. Paul et moi allons dans la même école. Paul et moi. نو بطبيعة الحال وتتمون الجملة. لن أعيد كتابة هذه الكلمات لأنها أصلا متواجدة. مراد مريم إتوا إتوا فو. عندما تكون إموا نو إتوا فو. لي سوغي كيري لو سينغولييه دي مو لي سوغي. C'est une souris, donc elle, avec S, S du pluriel. L'eau de la piscine, qu'est-ce qu'on dit, un eau ou bien une eau? On dit une eau, l'eau, donc elle. Les acteurs, il avec S, ou etimo, el jumel. قبل متابعة هذه التمارين سوف نعود إلى تمارين الصفحة 12. طلبها مني أحد الإخوان أتمها وكنت قد نسيت هذه التمارين. إذن remplace les pronoms personnels de conjugaison par des groupes nominaux qui conviennent. Des groupes remplace les pronoms personnels de conjugaison par des groupes nominaux qui conviennent. إذن هنا نقوم بعكس التمرين الأول. هنا كان لدينا أسماء حولناها إلى ضمائر، الآن لدينا ضمائر نحاول تحويلها إلى أسماء، ولكن هنا يجب أن مع مراعاة باقي الجملة. الجونيس بيتومب أو نوتون، إذن هي تصفر وتتساقط في الخريف. ما هي التي لي فوي؟ ونتم الجملة. Il siffle et arrête le match. L'arbitre. L'arbitre siffle et arrête le match. إنه هو صفر وأوقف المباراة. إذا من هو الحكم؟ Il révise leur leçon. Qui il révise le son. Révise le son. Ce sont les élèves. Révise leur leçon. Elle tisse sa toile dans le grenier. La grand-mère. بطبيعة الحال يمكنكم استبدالها بكلمات كيفما تشاءون، إلا في هذه وهذه لا يمكن تغييرها. Nous avons raconté cette aventure à tout le monde, moi et mon frère. Moi et mon frère, ou bien mon ami, avons raconté cette histoire à tout le monde. Nous, يكون فيها أنا و شخص آخر. هذا الدرس قد شرحته على إحدى الفيديوهات في القناة. إذا تذكرت رابط الفيديو سوف أضعه لكم في أسفل الوصف، وإذا لم أتذكره فعودوا فقط إلى القناة. Complète avec le pronom personnel de conjugaison indiqué. Quand la troisième personne du singulier c'est il ou bien elle ou bien on.
هذه ايضا هذه الامور قد وضعتها في فيديوهات سابقه على القناه. في بروميير بيرسون دي سينغولي جو شيرشون وانا بروميير بيرسون دي بلوريال نو فا دوزيام بيرسون دي سينغولي سي تو ام e ان تي سي il avec s ou bien elle avec s. اذن ننظر إلى التمرين الموالي الرابع. Écris ce que font ces personnages en utilisant un pronom personnel pour les désigner. Donc, les filles révisent leur leçon. Les filles, elles. وتعيدون كتابة الجملة. باقي الجملة وليس. إذن, que fait ce petit garçon? Le petit garçon, ou bien le garçon, joue aux billes. هذه ب إذن لو غارسون سي إيل جو أو بي. En deux phrases, décris ce que tu fais, tout ce que font tes camarades. إذن في جملتين, صف ما تفعل أنت ou ma yaf'alu asdiqa'uk. Tu emploieras deux pronoms personnels de conjugaison. Stamilo damirayn. Pense à bien accorder les verbes. Idan wa ma'a mura'at el tatabuq al af'al ou tawafuq al af'al fi ma bayna, la concordance des temps et des verbes. Idan moi et mon camarade préparons un dialogue. Préparons un dialogue. Moi et mon camarade, idem, moi et mon camarade, ça devient, nous préparons un dialogue. Idem, en deux phrases, décris ce que tu fais ou ce que font tes camarades. Ou, tu emploies deux pronoms personnels de conjugaison. Deux. هنا وضعت جملة فقط. أنتم سوف تقومون بإنجاز جملتين على هذا الغرار. أنا لم يتبقى لي, فقط أعطيتكم جملة واحدة كي نمر مباشرة إلى تمارين الصفحة 12 حتى لا يطول الفيديو أكثر من الوقت المعين. إذن هنا طلب منا السؤال الثمانية صفحة 12. Range ces mots dans l'ordre alphabétique. هنا لن أقوم بالكتابة, فقط سوف أضع سوف أضع الترتيب. إذن بالأرقام. إذن أفينو هي رقم, هي الأولى لأنها تبتدئ بأ. إيمابل مترو
et square. Babouche, banane, bac, baroque. كلها تبتدي ببا. إذن هذه الحرف الثالث. إذن واحد اثنان و باروك هذه هي الثلاثة وهذه هي أربعة. امبورتي امباكتي امبرنتي امبوشي. إذن لدينا امباكتي هي الأولى ولدينا امبوشي ولدينا امبورتي هي الثلاثة ثم أخيرا امبرنتي. ولدينا في التمرين رقم 9 dans chaque liste un mot ne respecte pas l'ordre alphabétique. Parle في كل سلسلة هنالك كلمة واحدة تخترق القاعدة أو لا تطبق القاعدة. بالنسبة هنا لدينا أبي أوتريش كروكوديل سوري غازيرتون. إذا نحلة نعامة تمساح فأرة غزالة حوت. إذا بالنسبة لنا ترجمة الكلمات اللي تستفيدوا. إذا A, C, S, G. إذا هذه لا تحافظ على ترتيب الديكسونير. إذا A, C, G ثم تلي باقي الحروف. هنا لدينا كلمة فارماسي هي التي تخرق القاعدة. إذا تبدأ ب PH ولكنها تقرأ F وهنا با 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 با. إذن هذه خرقت القاعدة. Appeler, appliquer, arpenter, approuver, apprendre. إذن arpenter كلها تبتدي ب A2P إلا هذه فيها AR. إذن أتمنى أن تكونوا قد استفدتم من الفيديو. تابعوا معي